أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال مولانا وسيدنا أمير المؤمنين عليه الصلاة والسلام: ألا إن هذا اليوم يوم جعله الله لكم عيدا وجعلكم له أهلا. صدق مولانا أمير المؤمنين عليه الصلاة والسلام. ينتن مؤمنین مؤمنات برادران خواهران عزیز گنگمی خدمتانوگ عرض سلام و ادب بد. السلام علیکم و رحمت الله. و دیرین دی فرد مچن عید سعید فطر مناسبتی که ینتنگن ملا تبریک و هدیه تهنیت عرض بد. الحمدلله خدای تبارک و تعالی لنگتنگن مشکر بد कि नफ्स अम्माराना शैतान के यरंग ट्रक से पीरूसों से कुरीफ पुज खिंतंग रोजा दुग दिफ्रद मोचन अलजी इज्जत न एहतराम जुग जरबना दी दस्तूर पे के अमल बायत पिंगता तौफीक सों से दी कुल्ला पे दी री यरंग नंगा सक बसिक बाला इन मयत पी गेन पे का و آخری قله که یران نگه تون مید پی تول مید پی خدا از توفیق شزده. بس الحمدلله رب العالمین دونگا تنگا چو نعمت چگین وانگا تنگا چگ چگا تبریک زر بید پی لحظه این وانگا تنگا مبارک تنگ مید پی وقت این دی فرد موچن جگ پی یران نگل تد نکتو روایات انو مختلف این مید پی خصوصیات نا صفت نگا تنگا فضیلت یون مچاسون سید یا زر خصوصیت نا ویجگی که تونگتا یون مچاسون سید که اگر چی درینگی دی جگ پو نهج البلاغی حکمت جگ این من ولیکن دی فرد موچن جگ پو نظم با نظم سے مناسب شز دی جگ پی خصوصیت کچک ویجگی کچک انتی خدمت اللہ بیان بس درینگی دی جگ پی اعمال کن انتی خدمت انو اشاره باید پو دور لغمونا مناسب شز. چانا روایات انو غتنگا مختلف خصوصیات یون مچاسون سد ناس درینگی دی جگ پی خصوصیات جبی انتی خدمت اللہ ارزا بسنا عمل کن بیان بچین زر باید پاو. اولی که دی جگ پی خصوصیت چیچنگا تنگا چین جو زر بنا تمام مسلمان شیعمت سنیمت گنگ می فرز دی جگ پو فطری دی جگ پو زسنا عید این و تدکن ارگمی جگین یران نگا اگر چنگا تنگ شیعی نظر یانوک حتی عید فطر بسنگ چچا این مید پی و با عظمتنا شرافت این مید پی جگ چک بنام عید سعید غدیر یود که دونه چوز عید چک چنگ سنگ مید ولیکن تمام مسلمان کن گنگ می بارنگ تد نکتو چچا این مید پی عید نیز چک پو عید قربان این و چک پو عید سعید فطر این درینگی دی جگ پو تمام مسلمان گنگ می فرز عید چاید پی جگ این عید فطر عید مسلمین این ولذا يران نغا دنا قنوت نماز عید فطر نغا تزر چاین باقی روایات کنا يران نغا یون بچاسون سید کہ خدایا اللهم إني أسألك بحق هذا اليوم الذي جعلته للمسلمين عيدا. خدایا دی جگ پو دی فرد موچن جگ پو نڑے سے نزگق سے واسطہ کھورے چلید کہ دی جگ پو یرس تمام مسلمان گنگ می فرض عید بس قرار تانسان زر یہ دی طرفے کے یران نغاز خدای کے نچل چاہید. مولا علی علیہ السلام فیق پوز کسلمز الا ان هذا اليوم یوم کنتا آگاہ دک توجہ دک دری دی جگ پو جگ چگین جعله اللہ لکم عیدا خدا یرسان مزاد پس کنتی مینگنا عید بس قرار تانس و کنتن دی عید پی مینگنا و دی جگ پی مینگنا شائستنا بیرمو بس قرار تغذره. دو این خصوصیت چک دی جگ پی و اینی سرسی ینگ چسا خصوصیت چک درینگی دی جگ پی انوک خدا یرسان مزاد پوز کری بندگان خاز روزادو کن و عبادت نا بندگی بکن کن لا جائزہ نازده تنگ موید پی جگین درینگی دی جگ پو یوم الجوائز و یوم الجائزه زر من تخصون سید یعنی خداز انعام تنگ موید پی خداز ده تنگ موید پی درینگی دی جگ پو تنگ جگ چگین. جابری فیق پس پیغمبری فیق پیکنه کسل مولد نقل بینچیک پیغمبری فیق پس کسل مز اذا کان اول یوم من شوال ماه رمضان گنگ سے شوال اولی جگ پتون منا
نادى مناد نداتا خنچگس نداتا چين يا أيها المؤمنون لمؤمن مسون اغدو إلى جوائزكم درینگی دیجاق پیانو کنتن کنتی جائزہ کن لن ما کنتی انعام کن لن میمینه کنتن شخمو بس سونشک کسل مزل جابر خدا يرسان مزاد پی جائزانا انعام کن دی پادشاہ کن استعمال پی دا انعام بچوسمین دیان فرق یود خدا تبارک و تعالی شتانوگنا مؤمنین کن جائزہ لن مچھایود پی و خدا شتانوگنا جائزہ لن میود پی جاق چگین خب دی جاق پی جائزہ چین دی جاق پیانو خدا يرسان مزاد پس انعام پاتا چیتا چاین مولا علی علیہ السلام فیق پس روایت چنک سال مولد کم ترین چیز پو من سق بس پائن ترین نا من یوغا ان کھانی جائزہ پداو ان کی خدا يرسان مزاد پس کسل مول چا ان لبندگان کن ہاں روزہ دکھان بسانا بمون گنگمی فرز ان ینادیہم ملکن فی آخر یوم من شہر رمضان یک فرشتہ چیز ندا تانچا ان فریاد تانچا ان دی ماہ رمضان آخری جاق پیانوک ابشروا عباد اللہ لبندگان خدا کن بشارت نرگس کد دکشگن تنگا غفر لکم ما قد سلف من ذنوبکم خدا از کنتر قلبی تمام گناہ کن گنگ ما بخشش بسید جائزه چچک داو این خدای مغفرت پو خدای بخشش پو یران نہیں کے شامل حال چھایت پو و دیو بسنگ تنگ چھسائن موید پی جائزه نزدیک چین جوزر بنا عزیزان کن لیکن چھسائن موید پی نزدیک داو این کہ خدا یرسنگ مزاد پوز روایتا یوسیود فرشتگان کن شاهد للن اللو لے فرشتگان کن کنتان شاهد دوک کنتان گواہ دوک از کنتان شاهد للند قد جعلت ثوابهم عن صيامهم وقيامهم دی بندگان کن دی فرد مچنزن و گروزا دوکسن و فیق بینچی عبادت بسن کنی ثواب ناز دیو نس قرار تنگ چی رضایا و مغفرتی نی مغفرت نبخشش پو و نگا خدای رضایت نرن لکس پو کنی ثواب بسن نس قرار تنگ اللہ اکبر دیو بسن تا جائزه چیون چاین عزیزان کن ورضوان من اللہ اکبر یران قرآن یعنی خدا یرسان مزاد پہ رضایت نرلوک سی کری کھران شامل حال چھنکے تو تمام بہشت نعمت کن گنگ مبسان دی چھو این درنگ یران نگا توجہ دک الحمدللہ خدا یرسان مزاد پہ کن انشاءاللہ مغفرت پہ یران نگز لنچائین و کھری رضایت نرلوکس پو بے عنوان جائزہ و انعام لن مچھچائین سو میری سی خصوصیت چگیان دینا روایت کنانو عطا تھونگ مچھاچت کہ دے افراد کن غفلت اندوگے تنجویا گلمے تندوگے تنجویا درینگی دی جاک چوس کنانو کھونی سین جوزر بنام چنگ می شوک پایوت پی ہینگس پنار چنونا غفلت ندونیانو زندگی کھون اس کیا گتاں دون خسارت نا نقصان یانو فوق پایوت پی شقین درینگ عید فطر چوس کنانو غفلت انو دوک پو یعنی خسران یعنی نقصان یعنی زیان جو مولا علی علیہ السلام اس کے سلمز عید فطر جاغین من میون لخطاب بسن لمیون درینگی دی جاق پو ثواب لن می جاغنها ویخسر فیه المبتلون وادسو چکن کی بطالتنا غفلتنا ہنگس پرسنونا چنگ می شوق پی چیزات کنا زندگی اس کیا گتاں کھونزسنا خسارتنا نقصان انو فوق پویت پی جاق انزر مولاي فيق بس كسلموس امام حسن مجتباي فيق ببانا يود امام مجتباي فيق بنا اصحاب كن ملسات يدا ايدي فطري جاغا سكوتين يود با افراد كتوتهم ديتسوغا بطالات نچنگ می چوک پوت پی هنس پرسنونا لهو لعب يانو زندگي سكيا غندوك ديوتهم من امام فيق بس كسلموس فالعجب كل العجب من الضاحك اللاعب في اليوم الذي يثاب فيه المحسنون ويخسر فيه المبتلون لیکن عجیب اس پر آئین تمام عجب کل عجب پد افراد کن لئین کی درینگی دی جاق پینو خداس لغمو بکن کن لثواب تنگ موید پس دے تنگ مجاقینن و غفلتنا لہو لعبنا ہنس پینو زندگی اس کیا کن کنی فرز خسران نقصان فوق پی دی جاق پینو ہنس پرسونے مشغول دو پود پو دو لیکن عجیبین لیکن عجبین امام فیاپس لیکن تعجب بس شانا عزیزان کن درینگی دیا فطری جاق پسان یران نغز غنیمت شس پر وشا انچوک
وإن شاء الله خدای سنگ مزاد پنا يران نغا ارتباط بس خدای طرف لتوجه دوك پروشا انسوك و ين جبيري سي خصوصيات چنگا روز عيد فطر دعا مستجاب چايد بي دعا استجابت کے تھن ميد بي يقين عزيزان كن درين يران نغا دعا بزر ليكسنا سفارش شاسون سيود خدای تبارك وتعالى بندان لخطاب بن كسلم لله يا عباد الله لنغا خدای بندگان كن سلوني كنتزني كانتشك درخواست بشك حاجت چلشك فوعزتي وجلالي مزنغري عزت نجلال الله سنزغت لا تسألوني اليوم في جمعكم لآخرتكم ودنياكم كنتي دا جمپنوك دا فيغا چهتنا مثلا جمچت دنیای مingna آخرت mingna حاجت چك چلچمين مگر اگر حاجت چلد نگتو إلا أعطيتكم مز كنتن لعطا بسمت با دكچمين كسال موللو كنتز هر چي حاجت دود كن پچول دنیا آخرت مز عطا بچين شزده بچين قد أرضيتموني كنتز غرازي چچوس غا تچوس ورضيت لكم نکنتی کا راضی یود زره خب دی ندا پو خدای شتیان نیون الله هر حاجت چل نگتو از کنتن زوق سمیتن میود پین حاجر سن میود پین زره مولا علی علیه الصلاة والسلام فق بسن کسل مز عید فطرانو کنتز فذکر الله یذکرکم کنتز خدای ذکر بس یاد خدایان دو خدا سن کنتی یاد بچین ودعوه یستجب لکم مؤمنين مؤمنات كن خدای کنا درخواست بس حاجت چلشک یستجب لكم خدا کنتا استجابت بس کنتی دعا کن قبول بچا انزره پس هانا عزیزان دیون یران انگا چچا این موت خصوصیات که تو این ان شاء الله دی فرد مو چانل زیانو روزا دوک سے خدا اطاعت تمین بس یقین دو کہ یران انگی گناہ کن بخشش سونسد و خدا يرسن مزاد پہ رضایت نران لکس پہ شامل سونسد زربو ان شاء الله ولكن يران نغا توجه دو ضرورت يود کہ بس نتا روایت انو يود زمان چی یوم نمز آخر لا کہ عبادت باید پو خلاصہ چچین ماہ مبارک رمضان انو قرآن زرچائین قرآن کیوں سے تخشاونی کے نفحب چائین ماہ مبارک رمضان انو پھیق بچائین ماہ مبارک رمضان انو اللہ اللہ زرچائین ولكن چوک ماہ رمضان رغلبا نگمبو کلا قرآن تخشی که سسوب چقپا پانچا انجویا قرآن که سسوب چقست سسوب پس پروک سجاقشک زرگ زر بود پیران نگا توفیق چچمین دو میچار وشین عزیزان کن ماہ مبارک رمضان رغل نسانا دیانا حالت معنوی چک خدا يرسن مزاد پنا ارتباط حایت پنا تا شزده سوان دو یران از حفظ باید پی کوشش بارو شاین مولا علی علیہ الصلاة والسلام اس کسل مزل بندگان خدا کن خدا از کنتر قلب گناہ کن بخشی بسید و دین شک مسون لیکن فانظروا کیف تکونو کنتر تشک چی بس کنتن تكونون فيما تستعنفون لكن آينده يوم موت بيانو كنتز چی بيندو گران رسول تشک ادو كنتز يوم موت بي نمزان انو گران کنترول باید بي ران حفظ باید بي دي كنتز کوشش بشک زره نتنگ عمل لغا کھونچاو بسان دي عمل پسترون موت پو سختين زره ده حالت چنگتن لغا کھونچا سو بسان دو سترون موت پو سختين لذا ان شاء الله يران نغز دي حالت پو کنگتن خداز نصیب سون سے توفیق سوان کوشش بچا ان شاء الله ہمیشہ باقی يوم موت بي جغنا زون انو يران نغز سترون موت بي ودرینگی دی فرد موچن جغ چوس کنانو خدا يرسان مزاد پی کنه دون تس چل برگوشاین خب يوم اتنگا درینگی دی جغ پانوک اعمال کتوید عمل کنانوک نا چچگ نتان مفاتین التوز ینتز فیغر یابنا موتو ی فیغی یا ایتی فیغر یابنا تکبیرات کتوید دعا کتو دون مفاتین تلاوت بجا موتو طلوع فجر سون سے اوجوکس پہ کنا ایتی بار پانو غسل تان موت پو اتنگا سنتنا مستحب و ایتی فیق بسان دون لا خورما چیکا یا شیرینی چیکا و دون تربت امام حسین ینچک ينبشت سے دی ذریعے کے افطار باید پاو دون اتا مستحبین و جبیری سکا نتنگا سومائن موید پی گنچاس کن گن موید پاو و رنگا اتری کت رجیم تان موید پاو دون اتا مستحبین و غیر سی نماز عید باید پاو ایتی فیق باید پاو اتا سندین زیارت امام حسین
سنة ودعاء ندبزر باید پو امام زمان عليه الصلاة والسلام فيق بي فراغ نبربين ولدتشك ترسيك زرنشك ندبتا انشك فريات تان دي دعاء ندبا زر باید پو يرانا مستحبين وإمام زمان عليه الصلاة والسلام في حقيات ندوچا دعاء فرج يرانا استلاوت بچا اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا اللهم عجل فرجه وسهل مخرجه واجعلنا من خير أعوانه وأنصاره وصلى الله على سيدنا ونبينا محمد وآله الطاهرين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم عن أعداءهم أجمعين ينتنغن مكنا مخصوص التماس دعاء.